جفانی باشلادیلار پیرمردلر. دولموشدو گرچی، دولموشدو گرچی قتلگاهین ساغ ایله سولو. گؤرجک ولی او شیخلری آچدیلار یولو. گودالی خلوت ائیله‌دیلر رمز و راز ایله. گلمیشدی چوخلاری اونلارین دستماز ایله. امام زمان آقا، گلمیشدی چوخلاری اونلارین دستماز ایله. فخر ائیله‌ییردی هر بیری ذکر و ثناسینه. گلمیشدیلر چوخور یئره الله رضاسینا. گودالیده امامی جفا ایله ووردولار. اوغلو اؤلن غریبی عصا ایله ووردولار. آی، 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 آی. اوستادیم حاجی نادر آقا دا تشریف گتیردیلر. گودالیده امامی جفا ایله ووردولار. اوغلو اؤلن غریبی عصا ایله ووردولار. من عاشورا سؤزو اوخویورام ها، اؤزون بیلرسن نه حاللا نه ائیله‌ییبسن. حال ولهده گؤردو بیری شاه بی‌کسی، عطشان دوداغیدن اوجالیر ربنا سسی. برعکس ائدیب عصاسینی ظالم آلیب اله. دایان. بیر ایش گؤروبدی، سالدی او دم عرشه ولوله. امام زمان آقا، عذر ایستیرم امام زماندان یانا یانا. قالخیزدی اؤز عصاسینی، دوز ووردو آغزینا. آی، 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 آی. سیندی عصا، کسیلدی جرس. یاندی عرش، یان، قان دولدو آغزینا. قان دولدو آغزینا، او شهین اولدو نیمه‌جان. اصل روضه‌مه یئتیشدیم ها. یاپیشیرام هامیزین اتگیزدن، بویوردولار، مریض واردی، اوچ دنه مریضین طرفیندن. بالاجا بیر قیز اوشاغی کومادادیر، هامیزدان التماس دعا. گودالی ترک، گودالی ترک ائیله‌دیلر قوم کینه‌جو. اولدو اورکلرینده برآورده آرزو. هامیزدان التماس دعا. قورتارماییب جفالرینی چرخ کج‌مدار. داخل اولوب چوخور یئره بیر دسته نیزه‌دار. مردان بی‌ترحم و چوخ پسدیدی اونلار. مقتلده شرح اولوبدو بو سؤز، مستیدی اونلار. ای وای، ای وای، ای وای، ای وای. سیز الله عاشورا حالی تاپین اوخویون، ای وای منه، ای وای منه. عالم گرک قیامته‌جک ائیله‌سین فغان. قووزاندی نیزه‌لر گؤیه سرعتله ناگهان. اندوهجه نیزه‌لر یارالی سینه اوستونه، گویا کی داش ووروردولار آیینه اوستونه. هر تکده‌کی بیلیردی اونون یوخدور بیر کسی، آلان آلسین ها. گودالدن گلیردی سینان سینه‌نین سسی. وای منه، وای منه، وای منه، وای منه. ای وای منه، ای وای منه، ای وای منه. قورتاردیم زحمتیمی، آلدیم فیضیمی، عزیز اولاسینیز ان‌شاءالله. چوخ گئت-گل اولدو، چوخ گئت-گل اولدو، یازماغا شرم ائیله‌ییر قلم. شمر دنی چوخور یئره ناگه قویوب قدم. شمر ظالم عجبا، شمر ظالم عجبا، گؤر قدمین قویدو هارا. قورویان یاره‌لرین قانی یئنه دوشدو یولا. امام زمان آقا، روحو شاد اولسون اوستاد منزوی‌نین، ایله‌شیب سینه‌سی اوستونده، ائدیبدیر عجله. سووورون باشیزا ای شیعه، الی ساچسا کوله. ذبح ائدنده او باشی آلدی محاصرین اله. آی، آخ. اوچ بیت روضه‌م قالدی. زحمتیم تمام. آقانین باشین بدنیندن آییردی. بیر دفعه وئردیلر. ووردو او باشی نیزه‌یه.